أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفاثه. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. الله لا إله إلا هو الحي القيوم. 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 نزل عليك الكتاب بالحق مصدقا لما بين يديه وأنزل التوراة والإنجيل من قبل هدى للناس وأنزل الفرقان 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 من قبل هدى للناس وأنزل الفرقان. إن الذين كفروا بآيات الله لهم عذاب شديد. إن الذين كفروا بآيات الله لهم عذاب شديد. إن الذين كفروا بآيات الله لهم عذاب شديد. إن الذين كفروا إن الذين كفروا بآيات الله لهم عذاب شديد. والله عزيز ذو انتقام. والله عزيز ذو انتقام. الله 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 عزيز. الله عزيز. الله عزيز ذو انتقام. ذو انتقام. ذو انتقام. الله عزيز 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 ذو انتقام. الله عزيز
عزيز انتقام الله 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 عزيز انتقام اعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفاسه بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد وعلى ال محمد اللهم صل على محمد وعلى ال محمد اللهم صل على محمد وعلى ال محمد اعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفاسه من قبل هدى للناس وانزل الفرقان من قبل هدى للناس وانزل الفرقان من قبل هدى للناس من قبل هدى للناس وانزل الفرقان ان الذين كفروا ان الذين كفروا ان الذين كفروا بآيات الله لهم عذاب شديد لهم عذاب شديد لهم عذاب شديد لهم عذاب شديد عذاب شديد عذاب شديد عذاب شديد لهم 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 عذاب شديد ان بسم الله الرحمن الرحيم لهم عذاب شديد والله عزيز والله عزيز ذو انتقام والله عزيز ذو انتقام اللهم صل على محمد وعلى ال محمد والله عزيز ذو انتقام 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 الله عزيز ذو انتقام الله عزيز ذو انتقام الله عزيز ذو انتقام الله عزيز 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 انتقام ان شاء الله نظر رکھیں جہاں جہاں جو جو جن ہوگا میرا اللہ پکڑ پکڑ کے ان کو ان شاء اللہ منطقی انجام تک پہنچائے گا ان شاء اللہ ختم ہوتا جائے گا سارے کے سارے اپنے انجام کو جائیں گے ان شاء اللہ سارے کے سارے جہنم رسید ہوں گے سارے کے سارے نظر رکھیں اللہ کے حکم سے ایک بھی نہیں بچ پائے گا ان شاء اللہ اللہ عزیز انتقام میرا اللہ ہی بدلہ لینے والا ہے زبردست بدلہ لینے والا ہے میرا اللہ زبردست بدلہ لینے والا ہے میرا اللہ ہی بدلہ لے گا ان شیطانوں سے ان جادوگروں سے ان دشمنوں سے ان بار بار جادو کرنے والوں سے میرا اللہ ہی بدلہ لے گا جو جسم کے اندر بیٹھ کے باہر بیٹھ کے شیطانی عملیات کرتے ہیں میرا اللہ شدید عذاب دینے والا ہے ان کو انشاءاللہ میرا اللہ ہی ابھی ان سے بدلہ لے گا اللہم صلی علی محمد وعلی محمد اللہ عزیز انتقام
انتقام الله عزيز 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 انتقام اعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اعوذ بوجه الله العظيم الذي ليس شيء اعظم منه وبكلمات الله التامات التي لا يجاوزهن بر ولا فاجر وباسماء الحسنى كلها ما علمت منها وما لم اعلم من شر ما خلق وذرى وبرى اعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم الله عزيز انتقام الله عزيز انتقام اللهم صل على محمد وعلى ال محمد الله عزيز انتقام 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 الله
عزیزن زندگا اللہ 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 عزیزن زندگا اللہم صلی علی محمد و علی محمد اللہ عزیزن زندگا اللہ عزیزن زندگا اللہ عزیزن زندگا اللہ عزیزن زندگا اللہ یا حی یا قیوم اللہ عزیزن زندگا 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 اللہ عزیزن اللہ عزیزن اللہ عزیزن اللہ عزیزن زندگا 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 اللہ عزیزن زندگا
اللہ عزیز سنتے کام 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 اللہ عزیز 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 سنتے کام اللہ عزیز سنتے کام اللهم صل على محمد وعلى ال محمد اللهم صل على محمد وعلى ال محمد لا اله الا انت سبحانك اني كنت من الظالمين لا اله الا انت سبحانك اني كنت من الظالمين الله عزيز انتقام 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 اللہ عزیز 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 انتقام اللہ یا اللہ عزیز انتقام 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 نیت کر لیں دل میں نیت کر لے جس نے بھی جادو کیا ہے جس نے ان کو بھیجا اللہ تو انتقام لے کے ان کو ختم کر دے آج ان کا قصہ ختم کر دے اللہ جس دشمنوں نے میری طرف ان کو بھیجا ہے ان جنوں کو ان جادوگروں کو خود آئے ہیں اللہ دل میں نیت کریں اللہ سے دعا کریں درود ابراہیمی پڑھ کے دل میں دعا کریں ساتھ سنیں دیکھیں انشاءاللہ آج ان کا کلا کما ہوگا ایک بھی نہیں بچے گا میرا اللہ جن کو نیست و نابود کر دے گا ختم کر دے گا انشاءاللہ اللہم صلی علی محمد وعلی محمد اللهم صل على محمد وعلی آل محمد اللهم صل على محمد وعلی آل محمد الله عزیز انتقام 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 اللہ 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 عزیز اللہ عزیز اللہ عزیز انتقام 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 انتقام اللہ عزیز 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 انتقام
اللہ عزیز سنتے گا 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 اللہ اللہ عزیز سنتے گا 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 اللہ عزیز اللہ عزیز سنتے گا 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 اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللهم صل علی محمد وعلی آل محمد كما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللهم بارک علی محمد وعلی آل محمد كما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزه ونفخه ونفاسه بسم الله الرحمن الرحيم والله عزيز انتقام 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 الله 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 عزیز سنتے گا اللہ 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 عزیز پوری توجہ پوری توجہ پوری توجہ سے سنیں انشاءاللہ آج بچے گا نہیں یہ اللهم صل على محمد وعلى ال محمد والله عزيز انتقام والله عزيز انتقام والله عزيز انتقام والله عزيز انتقام اعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من حمزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم
حكيم والله عزيز ذو انتقام والله عزيز ذو انتقام والله عزيز ذو انتقام والله عزيز ذو انتقام الله عزيز ذو انتقام الله عزيز ذو انتقام الله عزيز ذو انتقام الله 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 عزيز ذو انتقام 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 اللهم صل على محمد وعلى ال محمد الله عزيز ذو انتقام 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 اللهم صل على محمد وعلى ال محمد الله عزيز ذو انتقام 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 اعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الله عزيز ذو انتقام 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 الله عزيز ذو انتقام
اللہ اسی سن سنتے کام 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 اللهم صل على محمد وعلى ال محمد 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 الله عزيز ذو انتقام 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 اعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الله عزيز ذو انتقام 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 الله عزيز ذو انتقام